بسم الله الرحمن الرحيم وكأي من آية أو سمرة دلائلنا في السماوات فاسمانونو کی والأرض وپزمکو کی يمرون عليها چتیریگی دی پاغی باندی وهم عنها موردون او دی داغین مخڑون کی وما يؤمن اکثرهم ایمان نراوڑی زیاد دینا بالله فالله بانی الا وهم مشرکون مگر وی دی مشرکون مشرکان افامنوا ان تاتيهم الا وهم مشرکون مگر دا ایمان والا پدی کی هم مشرکان وی افامنوا ان تاتيهم عاشیتون آیا پامن بشیدہ چراتلو کی دیتا چاپیر کون کے من عذاب اللہ یا پٹون کے دا عذاب دا اللہ نا او تاتیهم الساعتو یا راشدیت قیامت باغتتن ناسابا وهم لا یشعرون او دین پوئیگی قل ورتو یا هذه سبیلی الاللہ دا لار زمادا سبیلی لار زمادا ادعو چرابلم خلق لرا الاللہ اللہ تا علا بصیرت یمزا پا دلیل بانی انا ازا ومن اتبانی او سوک چی دی زما تابدار وسبحان اللہ او پاکی دا اللہ لرا وما انا من المشرکین او نیم زد مشرکانونا وما ارسلنا او ندر علی گلی منگا من قبل کا مخکستانا الا رجالا مگر سڑی نوحی الہیم چوائی کڑی ومنگ دیتا من آل القرآن کلوالونا افلم یسیرو آیا دین گرزی بالارضی بزمکا کی فینظرو چو گوری کیفا سرنگی کانا شو عاقبت اللذین انجام دا کسانو من قبلیم چو مخکد دینا ولدار الاخرتی او خامخا کور دا آخرت خیرون بہتر دے للذین دا پار دا کسانو اتقاو چی پرزگاری کڑی دا افلا تاکلون آیا تاسو عقل نلرئی